السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. فلما سمعت بمكرهن أرسلت إليهن وأعتدت لهن متكئا وآتت كل واحدة منهن سكينا وقالت اخرج عليهن. فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. قالت فذلكن الذي لمتنني فيه ولقد راودته عن نفسه فاستعصم وإن لم يفعل ما آمره ليسجنن وليكون من الصاغرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگ و ملوک و مہروانیں مات و گہار، وقتی کہ خبر پرشت کہ امرأة العزيز تراود فتاها عن نفسه، و اے زالک ءِ جند ہم معلوم بو کہ منی حال پرشتہ ملک ءِ تہا و شہر ءِ تہا و مردمانا منی بابتا خبر و حال دست کپتہ۔ و پہ ہمے خبرا مردم منا ملامت کننت و گوشنت کہ بچارتی پیریں جنینا کہ یک غلامی ءِ سرا آئی وتی اختیار باہینتہ و یک غلامی آئی واسطہ ہمے اندازہ رستہ کہ آئی عزت پہ سبکی ءَ روگ ءَ۔ فلما سمعت بمكرهن، وقتی کہ اے واہند ءَ عزیز لوگی ءَ خبر اشکتن کہ منی بابت ءَ جنینانی، منی دزگوہارانی و ہمسروانی خبر و حال انت کہ منا ملامت کنگ ءَ آیاں۔ ارسلت الیہن، نفر و قاصدی دیم دات وتی ہمے ہم قدیں زالبولانی گورا، ہما کہ آئی قد و برابری جنین آدم بوتاں، وزیرانی جنین، ٹوہیں لوگانی جنین، سوداگرانی و تاجرانی و بادشاہانی و انچو۔ و اعتدت لهن متکئا، و پرایاں شریں جاہے جوڑی کرتت، تکہ و چیرگیج و فرش و انتظام۔ و آتت کل واحدة منهن سکینا، و آیانی دیما ایری کرتت نیوگ و فروٹ و سامان و ہر یکے ءَ را یک یک چاکوے ہم دست ءَ داتت۔ کہ اے چاکو ءَ بزورے کہ میوہ کپ کنت ورت، فروٹے، نیوگے برت ورت۔ نو ہمے وقتی کہ اے زان پہ زان و تکہ و نیوگ و فروٹش دیما آیاں تو برگ و ورگ آیاں، قالت اخرج علیہن۔ اے زالبول سیدنا یوسف علیہ السلام ءَ را گوشت کہ درا چہ ہمے جنین آدمانی دیما ہنچو کہ آ ترا بگندنت۔ ایشانی دیما ظاہر کنت۔ فلما رأینہ، اے جنین آدمان تمامین وقتی حضرت یوسف علیہ الصلوۃ والسلام گوں آئی قد و بالاد، گوں آئی رنگ و ڈنگ و ڈیل و بالاد دیست، اکبرنہ، آرا سکانی سک بے اندازہ مزن شانش قرار دات۔ یعنی آئی بابتا ہمے خیال و منوگر بوتن کہ دگہ چہ اشی و دگہ اہمتر و مستر دگہ چیزے نیست۔ تنا اندازے چہ وتا بے وت بوتن کہ وقطعن ایدیہن، ہچ سدش نیست، وتی دستاں بران اتنت و پہ وتی منا نیوگ و فروٹ بران وران اتنت، بلے در اصل آ چاکوانا وتی لنککاں برگا ات۔ گڑا اے زالاں گوشت کہ حاش للہ، خدا پناہ، ما هذا بشر، اے وہ ہچ انسانے نہ۔ ان هذا الا ملک کریم، حقیقت ایشی کہ اے یک عزت داریں فرشتہ ای، انسانے نہ۔ انسان پر اے رنگ و ڈنگ و قد و بالاد بوت نہ کن، اے بیت نہ بیت فرشتہ۔ وقتی کہ مصر ءِ اے تمامیں بانکانی اے حال بو کہ ہر کس سوپ و انار و انگور بدلہ وتی لنککاں برانا، قالت فذلكن الذي لمتنني فيه۔ گڑا عزیز زارا گوشت، ہمے مردمے، ہمے مردمے کہ اشی بابت شما ملامت کنگا ات منا کہ من اشرا پہ وت توار جتا، من لوٹتا کہ گوں من نزدیک بہ بی، ہمشی امر۔ و نوں اعلانی کو، اے جن آدم نوں اعلان کرت و گوشتی، ولئن لم يفعل ما آمره، اگر آ کاری کہ من آرا گوشاں مکنتی، لیسجنن، نوں من آرا ہنچی حالتی سر کاراں کہ سر پہ قید و زندان بکن۔ نوں چو گوشتی کہ ہمشی آ مردم کہ آئی بابت شما منا ملامت کنت و حقیقت کہ ولقد راودته عن نفسه فاستعصم، من آرا پہ اے ناجائزین و حرامین کار و راہا توار کرتا، بلے آئی وتا پاک داشت، آئی وترا عیبدار و پولنگ نہ کرتا۔ و انگت من وتی ہما ہبر سرا اوشتاتگ، ولئن لم يفعل ما آمره، آ چیزی کہ من آرا پرمایاں اگر مکنتی، لیسجنن، ہر حالت یا کہ من آرا زندان کنیں، ولیکونن من الصاغرین، یا کہ بیت سبک و مئے دیوان و مئے درگاہ و مئے لوگانی تہا ڈالچار و ہنچو کہ ما کسے آرا پہ چیزے حساب نہ کنیں۔ اگہ بہتر ہمشے کہ ما آرا چہ چیزے گورا کہ لوٹیں، آ ہما توارا سرا لبیک بگوشیں۔ گندے کہ دیمتر آیتانی تہا سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام اے گپانا اللہ دربارا چہ پیمیں طرزے پیش کن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔